مؤمناشو نماز پرست کمائی کران مؤمناشو نفل پرست کمائی کران مؤمناشو صدقات و خیرات کرست نفل کیا چھو ورن کمائی کران مؤمن چھو پنجس ہمسایس ایس حق ہمسایس کن نظر تویس خوشی ہون نظر تراوان تپسم تراوان رسول خدا اس مندازو کائنات اس میں چھا کہیں یوت لیڈر یہ لیڈر ہے یہ فرمول کہ پنجس بویس کن اصنی آسان آسان مچھون پنجس بویس کن خوشدلی سے مچھون فرمانی بو صدقه.